حضورنا الكريم، للشعر حضور في هذه الليلة، ونسعد بوجود مجموعة من الشعراء الذين يمتلكون الإبداع. وقفتنا الشعرية القادمة وأول قصائد في هذه الليلة قصيدة ترحيبية للشاعر عوض بن شايع العوسجي، فليتفضل مشكورا. السلام عليكم ورحمة الله. يلا يلي فوق خلقه رقيب ومعبود، عال من غيب الليالي وما تاتيبها، عال من البين وما تكتمه خاف شدود، حكمته بالخلق والأرض حنا مشيبها. مرحبا مليون ترحيب تنسلم الجدود، سلم قحطان العريبة ذكر ترحيبها. مرحبا مليون ترحيب تو مليون جود، بالضيوف اللي لفتنا وهو من طيبها. بارك الله ليلة نجمعت كل الوفود، شاركونا فرحة الحفل وتهنيبها. قلتها في حفل ذيب الحباب له وجود، كاسب المدح والطيب ويماريبها. والصلاة إعداد خلق الوجه الله سجود الرسول سيرته كلنا نمشي بها. سلامتكم. اللهم صل وسلم على نبينا محمد وصح لسانك.